السلام علیکم، امید کرتے ہیں آپ سب ٹھیک ٹھاک ہوں گے، خوش باش ہوں گے۔ میں جناب محمد طفیل، تساں تکن لگے ہو کشمیر 6 ٹی وی۔ ماشاءاللہ جی، تکنے ہوئے اساں بہت بزی ہاں، آخری دیہاڑے نے رمضان نے۔ تے اج تقریباً 25 روزے پورے ہو گئے نے، 25 روزے۔ تے امید کراں گے اج نا ولاگ چھوٹا جہا سا بناساں، تساں پسند آوے گا۔ تے چینل کی ضرور سبسکرائب کرنا، لائک بھی کرنا، شیئر بھی کرنا۔ تھوڑے مصروفیات ہیں، اس کی وجہ تو تساں نال اٹیچ نہ، لیکن کوشش کر رہے ہیں بھائی، دو دیہاڑے چھوڑ کے ایک آدھ ولاگ تساں ملے گا۔ تے ماشاءاللہ تکو اساں سلائی نا کم کرنے ہیں پے زور و شوق نال۔ تے مصروف ہاں جی، عید تو بعد جناب پراپر ولاگنگ ہوئے گی، رکشے تے ہوئے گی۔ ماشاءاللہ، او رکشے تے تساں ولاگ کر کر دساں گے، تے نال اساں یار پھیرے پورے بھی لایا کراں گے، او بھی تساں دسا کراں گے۔ تے امید کراں گے جناب، اے تساں کی کراں، کیمرہ مین اگر ویو کرائے نا مشیناں پرے دے حساب نال، منیب صاحب نال، تے انہاں نال جناب نے پچھیا جائے، ظہیر صاحب جناب لگے کم، انہاں کولوں زیادہ دسیا جائے کس طرح سلائی کر رہے ہیں ریشمی دھاگے نال۔ تے سلائیاں چیک کرائیاں جان۔ اے جناب ظہیر صاحب، اے اساں جناب ایک فنکار کاریگر، یعنی کہ ہر قسم نا سوٹ اے بنا سکنے ہیں۔ جس طریقے نا ڈیزائن ہووے، اس طریقے نا ڈیزائن اے مارنے کپڑیاں تے۔ بہترین جناب اے سلائی کرنے، یعنی کہ فیمس ٹیلر نے، جڑے نا کم کرنے وچ۔ تے ادھر جناب منیب صاحب نے لاہور برکا۔ اچھا۔ سنا، کیا آخنا چاہو گے، کیا ناں تساں نا؟ ماڑا نام منیب راجپوت۔ تے اے جناب اساں نے چھوٹے جے ٹیلر ہن، مندرے کدے نے۔ تے کیا کہنا چاہو گے جناب، تساں کس طرح بنا رہے ہو کپڑے نا؟ رش رش نے حوالے نال دسو، کم کس طرح؟ کپڑے نا بہت تیز رش ہے جناب۔ تے طفیل صاحب نا یوٹیوب نا چینل ہے، تے لائک سارے سپورٹ کیا کرو۔ ویو جتنے پینے اتنے لائک بھی لازمی کیا کرو سارے بندے۔ بس یار۔ ادھر جناب میرے اپنے چھوٹے بڑے، بڑے تو چھوٹے، انضمام طفیل، ماشاءاللہ یہ بھی کم سیکھنے پے، تے استری مارنے میں فی الحال۔ اب اساں قیوم صاحب نی دکانے پر آئے ہاں، تکو اتھے بھی رش کتنا، کپڑے سی سی رہے جناب۔ ادھر اے بھائی صاحب نے مشین ہے، اے بھی جناب فیمس ٹیلر نے، سعودیہ چ کم کر گئے تے بہت ہی پیارا کم کرنے نے بھی۔ اے جناب وحید صاحب نے۔ السلام علیکم۔ السلام۔ وحید صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ صحت شحت ٹھیک ہے؟ گلا سنا بیٹھے آ، خیر تے ہے؟ جی، بس ہے جی، جگراتا کی وجہ تو۔ ہاں، جگراتا بہوں ہونا پیا۔ ہاں۔ رات دیہاڑی کیتی ہے۔ ہاں۔ تے اور سناؤ، کیسا کم شم ہو رہیا؟ کم صحیح ہے، اچھا ہے۔ ہاں، روز نے دو چار سوٹ کڈنے ہو؟ جی، جی۔ ہاں، جناب، چار سوٹ ڈیلی نے بنا رہے نے، چار تو پنج۔ تے کوئی لگے نا اپنا کم کرنا تے کو۔ تے بہت اچھا کم کرنے نے بھی۔ پرانے ٹیلر، یعنی کہ سعودیہ چ بھی کم کر گئے۔ تے ایک فیمس ٹیلر۔ تے ہن جناب نیکسٹ اگے لے کے جانے آں جناب تساں ہور دکان نا وزٹ کرانے آں۔ ماشاءاللہ جی، اے اساں لندن ٹیلر تے آ گئے، ایک دوئی دکان تے، تری تے بلکہ آئے آں۔ تے اتھے جناب اے ساجد صاحب لگے ہیں کم کرن۔ اے میں ہاں قمیضے بٹن شٹن لا رہے ہیں۔ تے ہور جناب کیا حال ہے ساجد صاحب؟ صحت شحت ٹھیک ہے؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ تے کیا آخنا چاہو گے جناب، تساں آخری دیہاڑیاں وچ، یعنی کہ پنجیاں روزہ اج، تے کم شم کوئی مک جائے گا؟ انشاءاللہ کم ہو جائے گا کلیئر، تے الحمدللہ بڑا اچھا رمضان گزر رہیا۔ اچھا۔ تے کم شم ٹھیک کر رہے ہو، ہیں؟ ہاں، الحمدللہ کم بہترین۔ روز نے ترے چار سوٹ کڈنے ہو؟ جی ہاں، ہو رہیا۔ ہاں، ماشاءاللہ جی، اے تو کوئی پر کم کر کے نہ رکھیا بھی ہے۔ تے ادھر جناب انہاں نے لندن ٹیلر نے اونر، انہاں نال جناب تساں ملاقات کرانے آں۔ اے جناب شہزاد صاحب اونر جناب لندن ٹیلر نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ جناب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ صحت ٹھیک ہے؟ تسی سناؤ، ٹھیک ہو؟ شکر الحمدللہ جی۔ اچھا۔ تے ہور سناؤ جی، کم شم نے حوالے نال؟ کم جناب الحمدللہ بہت بہترین، بجلی بہت اچھا ساتھ دتا۔ تے شکریہ انوار الحق نا جناب، جناب۔ وزیر اعظم آزاد کشمیر نا جناب۔ رمضان وچ بجلی ہے پہلی واری۔ ہاں جی۔ جیڑی بند نہیں ہوئی ہے۔ ہاں، بالکل، یہی گل ہے۔ تے بہت بجلی نی سہولت رہی ہے بہت۔ تے کم بھی بہترین نکلے۔ تے اساں نی کوشش ہے جناب، جنہاں نا اساں سوٹ پکڑے، ہاں جی۔ انہاں کی عید پر جناب تیار کروا کے، کر کے تے جناب انہاں کی عید تے نئے کپڑے پینا ہے۔ جی ٹھیک ہے، تے اور کیا آخنا چاہو گے جناب رمضان نے حوالے نال؟ جی رمضان بہت اچھا گزریا، موسم بھی ٹھیک سی، ٹھنڈا سی موسم، وچ بارشاں بھی ہوئیاں، اولے بھی پے، تے موسم کافی ٹھیک سی، تے ہن تھوڑی جی کوئی تبدیلی آئی ہے موسم وچ۔ گرمی شرمی ہوئی ہے۔ ہاں جی۔ تے اللہ اگے دعا ہے کہ بارش، اللہ ہور جیڑا نا دوبارہ کوئی برسان دا جناب موسم دوبارہ ٹھنڈا ہوئے۔ ہاں جی، ٹھنڈا ہوئے۔ چلو ٹھیک ہے جناب، اے سن شہزاد صاحب، اونر یعنی لندن ٹیلر نے۔ تے امید کراں گے جناب، تے طفیل کشمیری 6 چینل ہے۔ تے سارے دوستاں بھائیاں کی گزارش ہے کہ جناب اس بندے نا جیڑا چینل ہے تساں سبسکرائب بھی کرو اور لائک بھی کرو، تے کمنٹ بھی کرو، تے اس نے نال بھرپور تعاون کرو اس چینل نال۔ تے بہت اچھیاں اور پیاریاں ویڈیو اے بھائی ہور بنانے۔ تے مزید بھی جناب تساں کی اچھی تو اچھی ویڈیو بھی اس چینل تے ریلیز کرن گے۔ تے انہاں نال بھرپور تعاون کیتا جائے۔ ٹھیک ہے جناب، شکریہ جی۔ ہاں جی۔ شہزاد صاحب، تساں ساڑے چینل نی تعریف کر چھوڑی ہے۔ ہاں جی۔ تے ماشاءاللہ جی، اے شہزاد صاحب نے کم کیتے ہے، تکو جی۔ اے اپر تے ہن جناب نیکسٹ اگلی دکان تے جانے آں، تے اتھے وی تھوڑا وزٹ تساں کروانے آں ٹیلراں نا۔ فاروق ٹیلر بڑی تگڑی ساڑے شہر نی دکان ہے جیڑی چوکی بازار نو تگڑی جیڑی دکان ہے، او فاروق ٹیلر ہے اس لے۔ تے اتھے جناب تکو مشیناں لگیاں، کاریگر بیٹھے نے دو، باقی گھر ٹر گئے۔ تے جناب انہاں کولوں پچھنے آں جناب کم شم کیسا جا رہیا ہے۔ ادھر جناب فاروق ساقی صاحب نے۔ آہا، اوہو، سوہنا کم کرنے پے۔ ادھر تساں دھیان کرو نا ساں۔ ادھر نظر مارو جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ جی، ٹھیک ٹھاک۔ صحت شحت ٹھیک ہے؟ شکر اللہ۔ کم شم کیسا جا رہیا؟ کم شم ٹھیک ہے، زبردست۔ تے روزے شوزے کیسے جا رہے ہیں؟ روزے ٹھیک جا رہے ہیں۔ اچھا، تے ادھر جناب نال ہی جناب فیاض صاحب نے، اے کم لگے نے جناب، اتھے انہاں کول پچھنے آں جناب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی الحمدللہ، خیریت ٹھیک ٹھاک۔ اور سنائیں، آپ کا کام شام کیسا جا رہا ہے؟ الحمدللہ زبردست ہمارا کام جا رہا ہے۔ ہمارا رمضان کا مہینہ اس وقت جناب بہت بہترین جا رہا ہے۔ تو ہم اس وقت بہت ہی اچھا کام کیا ہے اس وقت۔ بجلی جو ہے ہمارا بہت سپورٹ کی ہے بجلی نے ہمارے ساتھ۔ پہلا رمضان ہوگا جو بجلی نے زیادہ سپورٹ کیا ہمیں، بند نہیں ہوئی۔ بجلی کے حوالے سے نا ہم بہت ہی خوش ہیں۔ ہاں۔ بجلی نے اور وزیر اعظم کو کیا کہنا چاہیں گے بجلی کے حوالے نال؟ انہوں نے ایسی اس دور بجلی بند نہیں کی۔ ہاں جی، ہم ان کا بہت شکر گزار ہیں۔ اور رمضان کیسا جا رہا ہے؟ آپ روزے رکھ رہے ہیں؟ ہاں جی، روزے انشاءاللہ جی، ہم روزے مکمل طور پر رکھ رہے ہیں۔ تو الحمدللہ اللہ کا بہت بڑا فضل ہے ہم پر کہ رمضان کا مہینہ جو ہے بہت برکت والا ہے۔ تو یہ مہینہ ہے۔ تو جناب سبسکرائب اور لائک کریں، تو ساتھ ساتھ دیکھتے رہیں اور آگے سے آپ کو نئی سے نئی ویڈیو ملتی رہے گی دیکھنے کے لیے۔ تو نئے ویو ملیں گے آپ کو، تو سبسکرائب کرنا نہ بھولیں۔ تو اس کے ساتھ ایک چوتھی، یعنی کہ پنجویں دکان تے آ گئے ہیں۔ اے یعقوب ٹیلر تے۔ ماشاءاللہ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ سب تو پہلے اپنا سارے ناظرین کی تعارف کراؤ۔ تے میرا نام ظفر اقبال ہے جناب، چوکی گھر نا، گراں روڈ تے دکان ہے جناب۔ ہاں جی، تے کم شم ٹھیک ہو رہیا؟ الحمدللہ، کم ماشاءاللہ ٹھیک ہے۔ روزے شوزے کیسے گزر رہے ہیں؟ روزے الحمدللہ ٹھیک جا رہے ہیں۔ کم مک جائے گا نا عید تک؟ انشاءاللہ، کیاں نہیں، لوکاں کی اساں عید کرانی ہے جناب۔ دن رات جاگ کے بھی اساں لوکاں کی عید کرانی ہے، نئے کپڑے بناں گے۔ ٹھیک۔ انشاءاللہ عید پڑھنی ہے جناب۔ ہاں، ہاں۔ تو انہاں واسطے جناب اساں دن رات جاگ کے بھی محنت کر کے انہاں کم کم پورا عید کرانی ہے جی۔ جی سر۔ تے ماشاءاللہ جی تکو جی کم شم ہویا۔ تے ادھر جناب گنگا صاحب، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت شحت ٹھیک ہے؟ اے جناب بول نہیں سکنے تے اشاریاں نال گلاں ہونیاں ہن ہور۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک، ٹھیک۔ ماشاءاللہ جی، اگے اساں جا رہے ہاں، جیہڑے اس دکان نے اونر نے، یعقوب صاحب، ماشاءاللہ جی، انہاں دا بڑے تیاری شیاری کیتی ہے۔ السلام علیکم۔ السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت شحت ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ تے ہور یعقوب صاحب سناؤ، کوئی کیا کم شم ہو رہا؟ تیاری بڑی کیتی ہے، تے عید نی تیاری ہے، کل شل سٹی ہے۔ جی، جی۔ تے ہور سناؤ، کم شم کتنا کو رہ گیا؟ کوئی مک جائے گا؟ الحمدللہ، الحمدللہ، مک جاسی۔ کم ہے، اللہ نا کرم ہے۔ ہور کیا آکھنا چاہو گے درزیاں نے حوالے نال؟ اور وزیر اعظم صاحب جیہڑے بجلی دتی ہے، روزے بند کونی کیتی، انہاں حوالے نال کیا آکھنا چاہسو؟ جناب جی، اساں اپنے پرائم منسٹر صاحب نا شکر گزار ہاں گے کہ اساں درزیاں پر خاص کر کے جتنے بھی بجلی نال کاروبار کر رہے ہیں، انہاں واسطے رمضان وچ وزیر اعظم صاحب نا شکریہ ادا کرنے ہیں کہ بجلی اچھی دتی ہے نے، اور اساں کم کر رہے ہیں اپنے بچے نے پیٹ پالت واسطے محنت لگے ہیں کر۔ جی، جی۔ تے ہور ٹھیک ہے جی، فیر اساں ہن اگے بھی اساں مارساں چکر۔ اساں اک ہور درزیاں نی دکاناں پر آ گئے آں، تکو نلکیاں شلکیاں لگیاں، اتھا بھی کم زوراں شوراں چ جاری ہے۔ اے ہے جناب، السلام علیکم جناب، کیا حال ہے؟ صحت شحت ٹھیک ہے؟ کم شم ٹھیک ہو رہا؟ مک جائے گا نا؟ انشاءاللہ۔ انشاءاللہ۔ ماشاءاللہ جی، کیا اپنا تعارف دس چھوڑو نا، ناں کیا تھا؟ جی، میرا ناں یاسر ہے۔ یاسر صاحب۔ کوٹلے نال تعلق رکھنے والا۔ جی، اچھا، کوٹلہ والے بھی؟ جی ہاں۔ ماشاءاللہ جی، یہ پاکستان چوں ساڑے اتھے آئے ن درزی، اتھے کم کر رہے ہیں چوکی بازار چ۔ تے ہور صحت شحت ٹھیک، کاروبار خیر۔ تے ادھر جناب حافظ صاحب، تکو جی کم شم لگے ہیں کرن۔ السلام علیکم۔ جناب، کیا حال ہے؟ صحت شحت ٹھیک ہے؟ اور کم شم ٹھیک ہو رہا؟ کیا نام پھر؟ میرا نام محمد کامران۔ محمد کامران۔ سمانی گھر۔ اچھا، سمانی چی چٹی مٹی تعلق رکھنے۔ اے وادی سمانی نے جناب، ماشاءاللہ جی، بہت اچھا کم کر رہے ہیں۔ تے اور صحت شحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ ماشاءاللہ جی، اے لگے نے بھائی۔ اور السلام علیکم جناب، کیا حال ہے؟ صحت شحت ٹھیک ہے؟ تے کیا ناں ہے اپنا، تعارف کرا چھوڑو ساڑے سننے آلے جیہڑے تکن گے۔ جناب، مہاڑا ناں راجہ وقاص۔ راجہ وقاص؟ ہاں جی۔ راجہ وقاص، یہ وادی سمانی نال تعلق ہے نا؟ ہاں جی، سمانی نال۔ جی، جی، ماشاءاللہ جی، اے بھی آپ تکو کم شم کر رہے ہیں۔ تے پچھے جناب تکو سوٹ شوٹ سلائی ہوئے، بہترین نظام۔ جناب، کیا حال ہے؟ اپنا بھائی نا تعارف کراؤ، کیا ناں تساں تے وادی سمانی نال تعلق کی ہے؟ ناں دسو، سنن گے۔ ارسلان۔ ارسلان، تساں نا ناں جی ارسلان ہے؟ جی۔ وادی سمانی نال تعلق کی ہے؟ کیہڑی جگہ نا بھائی نا؟ کھیری۔ سمانی چ ہی ہو؟ ہاں۔ ہاں، پھر ٹھیک ہے۔ اور خیر، کم شم مک جائے گا نا عید نا؟ کوئی زیادہ اوور تے نہیں نا؟ سوٹ تے ول پے نا۔ تے جناب، اے ریاض ٹیلر صاحب نے، اساں نے سابقہ استاد نے، یعنی کہ اساں انہاں کولوں تھوڑا بہتا کم سکھیا۔